السلام علیکم۔ السلام علیکم۔ واجہ، یک چنڈی دگہ دردانگیں بلوک واجہ عبدالخالق دہانی کہ ادا وتی نام کرتا گمگزار واہگ، باقی ماندہ داستان وانیں یک قسمت دگہ۔ انچ کہ دور گوزگ و شادل مزن بئیگ ات، آئی ءِ پت ءَ چہ اے کڈیں دگنیا ءَ لڈ بار کرت۔ چہ اے کڈیں دگنیا ءَ لڈ بار کت و پہ وتی ابدمانیں ملک ءَ رہادگ بوت۔ شادل ءِ پت چہ بازیں کار و ہزمتاں سک نادراہ بوت و ماں ورناسری مرگ ءَ جی گوشت و من ءَ گوں یک گونڈیں زہگے یلہ دات۔ چہ اد ءُ رند من شپ روچ کار کت کہ وتی زہگ ءَ شری ءِ سرا برودیناں۔ برودیناں، داں مہ بیت منی زہگ منی کمیان ءَ بماریت و دلپدرد بیت۔ 2 سال رند چہ اے کہ منی لوگ واجہ مارا یلہ کت، ما سک گوں نزاری دیم پہ دیم بیتیں۔ ہمے ہاترا من دگہ سانگے کت۔ منی بلوک دگہ سانگے کت۔ چہ اے نوکیں سانگ ءَ من ءَ پنچ دگہ زہگ بہر بوت۔ سے جنین و یک مردینے۔ انچ کہ اولوں گوشت، گوں شادل بیتیں پنچ۔ بلے منی اے نوکیں لوگ واجہ کہ گوشاں باز مہردئوک و اوستیں مردے نہ ات۔ آ مئی سرا سک زور بیت۔ چہ من و منی نوک رستگیں زہگ ءَ شادل سک باز کار وداری ہست ات۔ باز کار وداری ہست ات۔ کم کم چہ بازیں کاراں من ءَ ہم سرین درد و پادرد ءِ نادراہی گپت۔ سرین درد و پادرد ءِ نادراہی گپت۔ اے وہد ءَ ہم منی لوگ واجہ مارا یلہ کتگ ات۔ اے نادراہی من ءَ سک توسینت۔ اے نادراہی من ءَ سک توسینت و کمزور کت۔ شاہدور ءَ کہ منی جاور ءَ دیست، گوشتی، منی مات، من رواں درملکاں کار و ہزمتے کناں۔ من رواں درملکاں کار و ہزمتے کنان و کایاں گاڑی زوراں۔ چونکہ ملک ءِ اے دگہ ورنایاں مرز ءَ روان و کار کناں، چنڈے نان کاراں، من تو وریں۔ اسر ءَ داں کدی انچو بنندیں؟ تو کہ ہنی کار کت نہ کنئے، منی پتو ہم گپ کنگ نہ بیت۔ ملک ءَ ہم بیکاری تباہ کتگ۔ من نہ منت، بلے ہرچی من گوشت، تو ہمدا بنند، ہدابند دپارے رسینیت۔ آئی گوشت، اے یکیں بر ءَ تو بل کہ من رواں، بلکہ خدابند حیری مان کت۔ چہ ہمے گپاں باز جت۔ گڑا چی بیت بلی؟ تو شادو رہش کہ بروت در ملکاں، گیوار نہ ہشتوں۔ بل چہ ہمدان و چہ ہمدان نازل بیتاں کہ شادوروں ہشت بروت۔ بلے آئی ءَ ہچ میاری نیست ات۔ چیا کہ آئی پہ وتی بزگی و نزاری و بیوسی دیستگ ات۔ شادو شت پہ درملکاں کہ کارے بکنت۔ 2 سال ءَ ہچ کلوے چہ آئی مئے دست ءَ نہ کپت۔ سک بے قرار بیتاں۔ چھبار دورا کپتاں۔ شپ و روچ منی ہیال گوں شادور ءِ ہیالاں ہمگرنچ ات۔ ہر رو کہ لوگ ءِ در ءَ ہر رو کہ لوگ ءِ در ءَ یک ٹکگے کت، بے ودار ءَ شتاں کہ نہ کنے شادور بہ بیت۔ ہرچی نشتاں بلے آ نیاتک۔ نزانیں کہ 2 سال پہ من چون گوست۔ ہان و ہان و ہان، رند چہ 2 پریں سال من بچک آتک۔ گوں شادور ءِ گندگ ءَ تو گوشئے من چہ نوک پہ دگنیا ءَ چم پچ کت۔ تو گوشئے سرجمیں دگنیا منی دست ءَ ات۔ منی دردانگیں بچ سک گل و بال ات، بلے من گیشتر۔ آئی ءَ من ءَ گوشت، منی مات، دگہ ہچ گم مکن، نی سرجمیں کاران شر کناں انشاءاللہ۔ من کہ چہ بازیں گلی یا قرار ہرس ریچگ ءَ اتاں، دستوں من ریشمیں میدانی جت و گوشتوں، تئی مات پہ تو ندر انت۔ کاراں شر انت، مارا ہچ کمی نیست۔ ہدابند بس ترا جوڑ دراہ بکنت۔ دستی منی دیم ءَ جت و منی ہرسانی پہک کت انت، گوشتی، چے گوشئے منی مات؟ کاراں شر انت۔ تو کہ چو کمزور ئے، کمزور و بے بند بیتگ ئے، کاراں شر انت کہ روچ ترا چش پیلوشتگ، سیاہ کتگ؟ من گوشت، ہو منی بچ، کاراں شر انت، شر انت، من ہچ نہ آں، من وش آں، من ہچ نہ آں، من وش آں۔ گوشتی، شر انت، انچش انت کہ تو گوش ئے منی مات۔ انی تو برو کمے عمران بکن، من سک ژنداں، کمے دم یاراں۔ ندراں پہ وتی بچ، آئی ءَ ہچ نہ لوٹت کہ من ءَ ملور و گمگین بگندیت۔ شادور پت، بلے من سرجمیں شپ ءَ داں گوربام ءَ گوں آئی ءِ ہیالاں بے واب اتاں کہ باریں منی بچ ءِ آسر چی بیت۔ ہدابند تو وت بے وسانی پشتدار بہ بئے، چیا کہ بید تو انسان ہچ چیزے نہ انت، ہچ نہ انت۔ روچ ءَ کہ ٹک کت، شاہدور ءِ لوگ ءَ شتاں کہ پادی کناں، بلے آ پیش چہ اے کہ من برواں، آئی شتگ ات۔ گوں وتوں گوشت، ہدابند، اے بچ ماں گوربام ءَ کجا شتگ کہ منی سہیگ نہ کتگ؟ یا رب، چیا اے چک چو ناسرپد انت؟ ہچ نزانت کہ من ءَ پیر ءُ کپتوکیں ماتے ہست کہ پریشانی بیت۔ من حالی بدیاں رند ءَ برواں۔ انی من چون بکناں؟ ہرچی نشتگ، بلکہ ساعت نہ ساعت دگرے کئیت ءُ ساعت نہ ساعت دگرے کئیت ءُ بلے نیاتک۔ ہزار ہیال منی سرا آتک، دل ہم اوپار نہ کت۔ پاد آتکاں ءُ چہ لوگ ءَ در کپتاں کہ آئی ءَ پٹ لوٹ بکناں۔ آئی ءَ پٹ لوٹ بکناں۔ چہ ایشی جست کن، چہ آئی جست کن کہ شما منی بچ شادور نہ دیستگ؟ ہچ کس آمین نہ کت۔ خداوند، اے بچ کجا شتگ؟ اسر ءَ گوں ہزار ہیال ءُ ملوریں دل پہ لوگ واتر بوتاں، بلے من لوگ ہم عمراں نہ بوتاں۔ داں روچ نشت، داں روچ نشت۔ رند چہ ایش کہ روچ بہ زردی گار بیت، کم کم وتی دیم ءَ پہ تہاری دات۔ گاڑی مئے کل ءِ دپ ءَ اوشتات۔ گاڑی آتک مئے کل ءِ دپ ءَ اوشتات۔ بے ودار ءَ دیم پہ گاڑی ءَ شتاں کہ نہ کنئے حالے چہ دورجان بہ بیت۔ نزیک کہ شتاں، دیستاں شادور انت۔ دپ کندان چہ گاڑی ایر کپت ءُ گوشت، بچ تو کجا شتگ ئے؟ اے گاڑی کئیگ انت؟ آئی کندگے جت، گوشتی، تو کمے اوپار بکن منی مات، تئی پہکیں پسوان دیاں، تئی پہکیں پسوان دیاں۔ جی، من اے گاڑی ءِ شوہاز ءَ شتگاں۔ من اے گاڑی ءِ شوہاز ءَ شتگاں، انی اے گاڑی مئیگ انت۔ گوشتوں، مرداں بیائے دگنیا بچارے، من ادا دلاپاں کہ باریں منی بچ بے جست ءُ پرس کجا شتگ، اے ورنا چون گل ءُ بال انت۔ انچ کہ من نرونڈگ ءَ اتاں، درجان ءَ گوں پرکندگیں دپ انچ کہ گوشے ہچی نہ بیتگ، گوشتی، زن چی بیتگ؟ منی شیرزالیں مات چی بیتگ؟ گم مہ گندئے، تو چیا ملور ئے؟ من و زندگاں۔ من ہکل کت ءُ گوشت، بس کن ناسرپد، اے چے وڑیں گپے تو جنئے؟ زن تو نہ زانئے کہ من ادا ایوک ءَ گوں تئی ہوش ءُ ہیالاں گنوک بیاں؟ ترا نہ بیت کہ من ءَ حالے بدئے، رند ءَ بروئے؟ منی ندر ءَ ہرچی گوشت، بلے آئی ءَ ہچ مان نیارت۔ بس گوں کندگانی گوشت، گم مکن منی مات، ہچی نہ بیتگ۔ من کمے اشتاپی ءَ شتاں، تو واب اتئے، من نہ لوٹیت ترا چہ واب ءَ چست بکناں۔ انی من ہمداں، پریشان مبو۔ من و زہگے نہ آں، من ٹوہیں بنی آدمے آں۔ انی گوں اے گاڑی ءَ مرز ءَ رواں، کار کناں، زرے شوہاز کناں ءُ پیش چہ ہر چیز ءَ ترا براں شریں نادراہجاہے دوا درمان کناں۔ دوا درمان کناں۔ مئے ملک ءَ و پیشیں نادراہجاہے نیست۔ مئے ملک ءَ و پہ شہمیں نادراہجاہے نیست، دگہ ترا کار مہ بیت کہ روچ شپ یک قرار زمین ءِ سرا پہ ہشکیں دپارے کار بکنئے۔ تو ہچ نوں کار مکن۔ رند ءَ لوگے بنداں، رند ءَ لوگے بنداں پہ تو بانورے کاراں کہ ماں لوگ ءِ کاراں تئی کمک دست بہ بیت۔ من پسو دات، نہ منی بچ، من ءَ دوا درمان پہ کار نہ انت۔ من شر آں، من شر آں، من گہتر آں۔ درمان تئی کندگان، درمان تئی کندگان چارگ انت۔ مارا مرز ءِ حاجت نہ انت۔ مرز ءِ نام آسری تاوانی، تاوانکاری یے۔ بید ایشی، تو بگوش بید ایشی۔ منتوارم واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ ایشی واجہ عبدالخالق ڈیہانی کسہ ات، یک چونڈیں گوشت، آ دگہ قسمتانی گوڈے گوشیں۔ منتوارم واجہ۔ باز باز منتواراں۔ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔